نوکتریں حالیں کہ لاہور ءِ شہر ءَ یک سردکانہے ءِ تہا 3 سال کوہنیں 7000 کلو گوشت دست کپتگاں۔ زانگ بیت کہ ڈی جی فوڈ اتھارٹی ءِ نیما پٹ ءُ پولی آپریشن بوتگ۔ ہمائی سبب ءَ لاہور ءِ تہا ملتان روڈ ءِ سرا یک سردکانہے ءِ تہا 3 سال پرانہیں گوشت ءِ ہمراہی ءَ دگہ ورد ءُ وراکی کوہنیں مواد ہم دست کپتگاں۔ لاہور ءِ یک ہوٹلے ءِ تہا مہلوک ءَ بانسی ئیں ورگانی بہا بوگ ءِ شکایت داتگ۔ ہمائی سبب ءَ ڈی جی فوڈ اتھارٹی ءَ زوت ایکشن زرتگ ءُ ہمے کوہنیں گوشتانی دست کپگ ءِ سبب ءَ ہمے ہوٹل ءِ مالک ءِ ہمراہی ءَ سردکانہ ءِ گوشت سپلائی کنوک ہم دستگیر کنگ بوتگ۔ گیش ڈی جی فوڈ اتھارٹی ءَ لاہور ءِ دگہ سردکانہانی تہا ہم ورد ءُ وراکی موادانی بابت ءَ پٹ ءُ پول ءِ دلجمی ظاہر کتگ ءُ دست کپتگیں کوہنیں 7000 کلو گوشتاناں آچ مان داشتگ ءُ سوتکگاں۔ وش نیوز، لاہور۔